ٹھیک ہے، اساں من گھنے بھئی اساں سیرت النبی اچ ہݨ اساں اشتہار لکھ کھڑے سوں مقصد میلاد النبی۔ میں چلو اتھے تک تاں من گھنے نا۔ تہاکوں منݨا پوسی کہ نبی 40 سال بعد نبی نہیں بݨیا، حضور هو الاول والآخر والظاہر والباطن۔ پہلے وی مصطفیٰ ہے، آخری وی مصطفیٰ ہے، ظاہر وی مصطفیٰ ہے، باطن وی مصطفیٰ ہے۔ ݙو چار بندے پریشان تھئے ٻیٹھے، اللہ کرے تہاݙی پریشانی دور تھی۔ ہاں، پریشانی تو تہاݙی جیڑھی دور تھی، رنڈڑ تھی ویسو۔ وݙی پریشانی تو تہاݙی ذال ہے۔ پچھلے سال اساں ہک کانفرنس تے ڳیوسے، ختم نبوت کانفرنس۔ واپس آندے ویسے راتی 2:30، 3 the time ہئی، تے علماء کرام آکھیا، یار چاہ پیوں۔ تے رکیوسے، جیڑھا ہوٹل تے چاہ پکیندا کھڑا نا بندہ، رات دے 2:30، 3 وڄے کھلدا کھڑا، کلھا کلھا کھلدا کھڑا۔ نہ وچ میوزک سسٹم، کشا نہ، ایویں کلھا۔ میں نال والے مولوی کوں آکھیا، میں ایندی شادی کائنی تھئی ہوئی۔ او آکھیا، اللہ واسطے پیر آ ڳئے، پیر ڈھیر ہن۔ میں آکھیا، یار توں من بھاویں نہ، میں ایندی شادی کائنی۔ او آکھیا، چلو میں، توں اڳے آندا ہوندیں۔ میں آکھیا، میں پہلی دفعہ۔ السلام علیکم، وعلیکم السلام۔ کاکا ہوٹل؟ او آکھیا، میرا۔ او آکھیا، شادی؟ او آکھیا، کائنی تھئی۔ واپس آئے، میکوں آہدے، پیر اوندی شادی کائنی تھئی، کیویں پتہ ہے؟ میں آکھیا، اللہ دا بندہ جیڑھا رات دے 3 وڄے کھلدا کھڑے، پرنیا ہوئے کھلیا۔ ایݙے مظلوم لوگ ٻیٹھے ہن۔ ہک فلسطین وچ مظلوم ہن، ٻئے پاکستان وچ مظلوم۔ انہاں تے اسرائیل ظلم کرے تے پتہ نہیں انہاں تے کیڑھا اسرائیل۔ مظلوم طبقہ ٻیٹھے، اللہ تعالیٰ سلام۔ سمجھ آندی پئی ہے؟ بس کرو۔ سبحان اللہ۔ پڑھو، پڑھو۔ پڑھوں نہیں؟ پڑھو۔ راضی ٻیٹھے۔ ادن 12 روپے، چلو بھئی، اساں میلاد دے تے قائل تھی ڳئے ہیں۔ ٹھیک ہے بھئی، اساں سیرت النبی دے نال مقصد میلاد النبی لکھ کھڑے سوں۔ لیکن اے جیڑھا 12 ربیع الاول جلوس کڈھیندے، اے نہ کڈھے۔ میں ایندے نال تے کیا تکلیف ہے؟ اگر اے جائز کائنی۔ میں کہ وجہ؟ اس واسطے کہ 12 وفاتی، حضور دی وفات دی روایت۔ حضور جن دنیا وچ ظاہری طور تے پردہ کیتا، حضور دے صحابہ رنے ہن، اہل بیت رنے، حضور دے خاندان دے افراد رنے۔ اور جن حضور پردہ کیتا، اوں ویلے یہودی خوش ہن، عیسائی خوش ہن، کافر خوش ہن، منافق خوش ہن۔ لہذا حضور دی وفات اتے جیڑھے خوش تھیون، یا تے او کافر ہوندن، یا تے یہودی ہوندن، یا تے عیسائی ہوندن، یا تے منافق ہوندن۔ اور جیڑھے حضور دی وفات اتے مغموم ہوون، او یا تے انہاں دا تعلق صحابہ نال ہوندے یا اہل بیت نال ہوندے، حضور دے گھرانے نال، حضور دے خاندان۔ لہذا اساں روندے ہیں، ساݙا تعلق حضور دے صحابہ اور اہل بیت دے نال ہے، اور تساں کھلدے وے، تہاݙا تعلق یا تے یہودیاں نال ہے، یا تے عیسائیاں نال ہے، یا کافراں نال ہے، یا منافقاں نال ہے۔ میں کہا، مرے اورا پرا ہی نہیں میں کھڑیا، سدھا ٹپیا ڳیا۔ میں کہا، ہاں بالکل۔ نال میں کہا، کیا حکم ہے؟ کہ 12 ربیع الاول جلوس بند کرو۔ میں کہا، بالکل بند کرو، نہ کڈھیسوں۔ بالکل۔ اساں کافر ضروری تھیوݨے، منافق ضروری تھیوݨے، یہودی ضروری تھیوݨے، عیسائی ضروری، ہم نہیں تھیوݨے۔ سب کیا ضرورت ہے؟ کہ بالکل بند کرو۔ میں کہا، بند کریں۔ چھوٹا جیہا سوال دا جواب چا ݙے، بند۔ میں کہا، حکم کر۔ میں کہا، سوال ہی کجھ ہے۔ ساری زندگی تھئی جخ مرے تے جنت وچ ویسے؟ آکھے، میں نہ ویساں تے ٻیا کون ویسی؟ میں کہا، کیڑھی وجہ توں جنت وچ ویسی؟ آکھے، حضور نے فرمایا، من قال لا الہ الا اللہ فدخل الجنۃ۔ حضور فرمائے کہ جیڑھا لا الہ الا اللہ پڑھسی جنت وچ ویسی۔ میں کہا، ماشاءاللہ، حضور دا فرمان ساݙے واسطے حق اور سچ دی ڳالھ ہے۔ میں کہا، ماشاءاللہ، جیڑھی جنت وچ ویسیں، اس جنت وچ ہوسی کیا؟ آکھے، تیکوں پتہ کائنی؟ میں کہا، ہݨ تاں ساکوں بدعتی آکھے، بدعتی جنت وچ ونڄ کے کیا کرے؟ جنت وچ توں پاٹے کھا ویسیں۔ اتھاں ݙٹھے، ماشاءاللہ، نورانی چہرہ، صدقے۔ ماشاءاللہ، ہاں، جی ہاں، صدقے، کیا بات ہے۔ پتہ نہیں لڳدا توے دا اڳلا پاسا ہے، پچھلا پاسا۔ نامرادا، توں وی جنت وچ ویسیں؟ بالکل میں ویساں۔ میں کہا، جنت وچ ہوسی کیا؟ آکھے، جنت وچ حوراں ہوسن، کھیر دے نہراں ہوسن، ماکھی دے نہراں ہوسن، پھل ہوسن، محل ہوسن، دنیا دی ہر نعمت۔ جنت وچ بڈھا کائنا تھیسی، کہیں دی ݙاڑھی چٹی کائنا تھیسی، ݙاڑھی ہوسی کہیں دی کائنا۔ رولے کائنا ہوسن مولویاں دے، بھئی اتنی ہووے، اتنی ہووے، اتنی کہیں دی کائنا ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جنت وچ کہیں بندے دی ݙاڑھی کہیں دی کائنا۔ تساں خوش تھیو جو میں ودے۔ تہاݙی موج ہے۔ ہوسی کائنا۔ حیاتی طرح، حیاتی طرح۔ کیوں؟ اوندی وجہ ہے، جیویں اے با اٹھی کھڑے، توں کاکا، توں اٹھی کھڑے، توں اٹھی کھڑے۔ اے با، او ہݨ پر ہوں۔ اے جیویں ایندی ہے نا، اے ایویں ہوسی سارے دی، یعنی رے پھٹدی پئی ہوسی۔ ہلکی ہلکی ایویں محسوس تھیسی بھئی ایندے منہ تے ݙاڑھی ہلکی ہلکی ہے، جیڑھی خوبصورت لڳے۔ نہ کہیں دے گوݙے درد، نہ کہیں دے اکھیں درد، نہ کہیں دے ݙند ڈھاسن، نہ کوئی گولی کھاسی، نہ کوئی ڈاکٹراں دا رولا، نہ بجلی دا بل دا رولا، نہ سڑکاں دا رولا، نہ کھمبیاں دا رولا، نہ نمبردار دی نمبرداری دا رولا، نہ تحصیل۔ ہر بندہ اپݨی ذات تے چوہدری ہوسی، ہر بندہ اپݨی ذات تے سردار ہوسی، جنت وچ موج ہوسی، تا حد نگاہ۔ او جتھے تک تیری نگاہ ویسی، اتھائیں تیرا رقبہ۔ اتھائیں تیرے باغ ہوسن، محل ہوسن، پھل ہوسن، نوکر چاکر، ہیں، غشاں مار کے سمسیں توں، موجاں کریسیں۔ میں کہا ماشاءاللہ۔ میں کہا آہدے دنیا دی ہر نعمت جنت وچ ہوسی۔ میں کہا پکی ڳالھ ہے؟ آہدے بالکل۔ میں کہا ول دنیا دی سب توں وݙی نعمت تاں موت ہے۔ الموت تحفۃ المؤمن۔ حضور نے فرمایا موت مومن واسطے تحفہ ہے۔ آہدے کوئی نہ، جنت وچ موت کائنا۔ میں کہا ہݨے نامرادا تیں میکوں آکھیا جنت ہر نعمت ہوسی۔ ہݨ توں آہدیں جنت دی موت کائنا۔ آہدے نہیں نہیں، باقی ہر شے ہوسی، موت کائنا ہوسی۔ میں کہا موت ہی ہوسی، من۔ آہدے اللہ دا بندہ اتھے مر کے تے جنت وچ ویݨے، تے جنت دے مر کے اس ول کینے ویسوں، ول دنیا وچ ولے آسوں۔ بھئی اتھوں یاد رکھو، اے جیڑھا مرنا مرنا ہر کوئی آکھے، تے میں وی آکھاں مرنا۔ ہیں؟ اے مرنا کوئی شے وی نہیں، میں تساں ݙرے ودے وے۔ سچی ڳالھ ہی، میں تساں ݙر، تساں ہاں کھلائی ودے، ہائے بابا۔ اللہ دے بندیو، سعودی عرب ٹکٹ لواوݨ واسطے بندہ پریشان تھیندے، خوش تھیندے۔ دبئی ونڄݨ واسطے بندہ پریشان تھیندے، خوش تھیندے۔ اے موت ٹکٹ ہی وے، ویزا ہی وے۔ اے ویزا ہی تساں آپ لوائے، ہݨ او تہاکوں پتہ ہوسی جہنم دا لوائی ودے وے۔ او تہاکوں آپ کوں پتہ ہوسی جنت دا لوائی ودے۔ اگر شراب پیتی ودے وے، پچھے جہنم دا ہے۔ اگر سود کھادی ودے وے، پچھے جہنم دا ہے۔ اگر پیو ماں کوں ݙکھائی ودے وے، پچھے جہنم دا ٹکٹ لوائی ودے وے۔ اگر جوا کھیݙی ودے وے، اے جیڑھا گیماں تے کھیݙدے وے، کیڑھی موبائل اچ نہیں کھیݙیندا۔ لوڈو، لوڈو۔ نہ، نہ، لوڈو شوڈو کوئی ٻئی بلا ہوندی ہو یار۔ کوئی ٻئی۔ پب جی۔ اوندے تے جوا لڳدے۔ او جیڑھے ٹھا ٹھا کر کے ٻال کھیݙدے۔ اچھا، جیڑھا وی ہے جوا، جیڑھا جو جوا کھیݙدے، جوا کھیݙدے مبارک ہووی، جہنم دا ٹکٹ لوائی ودے۔ اچھا، پیو ماں کوں ݙکھائی وی تاں وی جہنم دا ٹکٹ لوائی ودے۔ اللہ رسول دے صحابہ دی مخالفت کیتی تاں وی جہنم دا ٹکٹ۔ اگر تیرے کوں نماز پڑھݨ دی خوشی تھیندی ہے، پچھے جنت دا ٹکٹ ہے تیرے کول۔ اگر نبی دا میلاد سݨ کے تے خوشی تھیندی، پچھے جنت۔ ہݨ او ٹکٹ توں آپ لے، تیکوں آپ کوں پتہ ہوسی توں کیݙے ویسیں۔ اے بولے تے پئے۔ او زندگی چ ہک منٹ واسطے، اے ݙیکھو، اے میرے ول لکھا ہے بابا جی، اے ویڈیو بݨدی پئی نہیں، ہک منٹ سوچا کون بندہ ٻولیندا ٻیٹھے۔ ٻولو نا، اے ویڈیو بݨدی پئی ہے، ٹھیک ہے۔ اے ویڈیو صحیح ہے، تساں اپݨی فیملی دے نال ٻہہ کے ݙیکھ سڳدے وے کہ کیا؟ دھیاں بھیݨیں نال ٻیٹھے ہوئے، تاں کوئی مسئلہ تھیسی؟ اچھا، ایویں تہاݙی اپݨی زندگی دی ویڈیو جو بݨاؤں، تہاݙی اپݨی زندگی دی، تے تساں اپݨی ٻالاں کوں، ماں کوں، دھی کوں، بھیݨ کوں نال ملاؤ، آؤ میرا پتر، میں 50 سال کیویں زندگی گزاری، آؤ ݙیکھو۔ ݙکھا سڳدے؟ بس آپ سوچ گھن کیڑھا ٹکٹ لوائی ودے۔ اگر توں اپݨی ویڈیو اپݨی فیملی کوں ݙکھا سڳدے، پچھے توں توں ٹکٹ جنت دا لوائی ودے، پچھے اگر توں اپݨی ماں دے سامݨے اپݨی 50 سالہ زندگی دا حساب نہیں ݙے سڳدا، اگر بیوی دے سامݨے اپݨی 50 سالہ زندگی دا حساب نہیں، پچھے توں منہ مکالا ملی ودے بابا، پچھے توں اللہ رسول کوں ناراض کیتی ودے، پچھے توں اپݨا تھݙا آپ چائی۔ ہݨ میں کیا اے ݙسا کہ جناب موت دا ہے تحفہ، تے جنت وچ اے تحفہ کیوں کائنا ہوسی؟ او کہندی اے کائنا ہوسی۔ میں کہیا کوئی نہ ہوسی۔ او کہندی کائنا ہوسی۔ میں کہیا ہوسی۔ آہدے کائنا ہوسی۔ میں کہیا جنت وچ مردے ہوسن؟ آہدے کائنا ہوسی۔ میں تیکوں لکھ کے ݙینا جنت وچ۔ میں کہیا بسم اللہ کر لکھ۔ لکھ ݙے بھئی جنت وچ مردہ کائنا ہوسی۔ آہدے یہ میں نے کاغذ پہ تحریر کر دیا، جنت میں جو بھی ہوگا زندہ ہوگا، جنت میں مردہ نہیں ہوگا۔ میں کہوں پھرسیں تاں کائنا، بھڄسیں تاں کائنا؟ آکھے نہیں نہیں، میں کیوں بھڄساں؟ جنت وچ میں تاں آکھی ٻیٹھاں، جنت وچ مردے ہوندے کائنی، جنت وچ زندہ ہوندے۔ مردہ جنت وچ کوئی وی نہیں ہوندا، جیڑھا وی جنت وچ ہوندے، جیڑھا وی جنت وچ ہوندے۔ تساں اے لفظ آکھسو تے میں اڳلا لفظ آکھساں، تقریر ختم تھی ڳئی بس۔ جیڑھا وی جنت وچ ہوندے، حالی آواز کائنی ہے۔ جیڑھا وی جنت وچ ہوندے، حالی آواز کائنی ہے۔ جیڑھا وی جنت وچ ہوندے، پوری تقریر یاد نہ رکھا، ایہو لفظ یاد رکھݨے، جیڑھا وی جنت وچ ہوندے۔ مردہ دا جنت نال کوئی تعلق نہیں۔ میں کہیا ہݨ تے ساکوں آکھے نا 12 ربیع الاول کوں جلوس نہ کڈھیا کرو، ہݨ توں پھس ڳئے۔ آہدے او کیویں؟ میں کہیا حضور دے روضے تے لکھیا کھڑے، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ حضور نے فرمایا میرے منبر توں گھن کے میرے روضے تک اے دنیا دا ٹکڑا نہیں وے، اے جنت دا ٹکڑا ہے۔ تے جناب اللہ نے اپݨے یار کوں فرمایا مصطفیٰ جیڑھی ڳالھ پسند ہووی، رب نال ملاقات پسند ہووی، جنت پسند ہووی۔ نبی فرمایا مولا تیرے نال ملاقات ہی پسند ہے تے جنت ہی پسند ہے، پر میں اتھے نہیں رہوݨا، میرے واسطے جنت اتھے بھجوا۔ رب نے فوری طور تے جناب آسمان توں جناب زمین تے جنت بھجوائی، جتھے تیرے میرے پاک نبی جلوہ گر ہن، جتھے حضور آرام فرما ہن۔ اے زمین دا ٹکڑا نہیں وے، اے ہے جنت دا ٹکڑا۔ تے جنت وچ مردے نہیں ہوندے، جنت وچ زندہ ہوندے۔ تے ول زندیاں کوں رویا نہیں ویندا، زندیاں دا جشن منایا ویندے۔ جیڑھا جنہاں دا تعلق کائنی، منہ پکائی کھڑن، جنہاں دا تعلق ہا، جشن منائی کھڑن جھنڈے چا۔ سبحان اللہ دے بس۔ یعنی جی حدیث میں نہیں منیندا۔ میں کہا حکم کر کہ قرآن چ ݙکھا۔ میں کہا قرآن چ ݙکھا، نہ کوئی کمی ہے۔ اللہ معافی ݙے، سائیں تعلیم اولاد ملنگ ہے۔ عام ملنگ او نہیں ہوندا جیڑھا کناں چ والیاں پاوے تے ہتھ کڑے پاوے تے کڑاہن دھاوے تے چست سوٹ لا کے، ارے، ارے، حیدر، لعنت منہ دے اتے منحوسا۔ تیݙا کیا تعلق ہے علی مولا دا ناں چاوݨ واسطے؟ لا یمسہ الا المطہرون۔ جیویں قرآن کوں بغیر وضو دے کوئی ہتھ نہیں لا سڳدا، ایویں کوئی چرسی بھنگی علی مولا دا ناں نہیں چا سڳدا۔ قرآن ہووݨ واسطے بندے دا پاک ہووݨا ضروری ہے۔ علی دا ناں چاوݨ واسطے بندے دا حلالی ہووݨا ضروری ہے۔ واہ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ علی خدا کوں بھاندے، خدا ہے عاشق علی دے دم دا۔ نبی علی تے بھروسہ کیتے، علی محافظ قدم قدم دا۔ رسول اپݨی بتول بخشی، علی ہے مخزن لطف و کرم دا۔ علی شجاعت دا ہے پیمبر، علی ہے ازبر زمان زیر ہے۔ او یزید بھاویں کروڑ ہوون، علی دا ہکو حسین ڈھیر۔ میں کہیا ہݨ سݨ، انا مدینۃ العلم وعلی۔ حضور فرمایا میں علم دا شہر علی دربار۔ اساں مولا علی دے بوہے توں پنا کے آئے، انہاں دے بوہے توں پیندے۔ میں کہیا ہݨ قرآن پڑھا کے پڑھ، نبی زندہ ہن، قرآن پڑھ۔ میں کہیا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ کہ یہاں سے تو حیات انبیاء ثابت نہیں ہوندی۔ میں کہیا ہک منٹ رک، ترجمہ میں کریساں۔ رک میں تیکوں ݙساں۔ میں کہیا نبی سئیں مسجد اقصیٰ ڳئے؟ کہ جی ڳئے۔ او کلھے ہن؟ کہ کوئی نہ۔ 70,000 فرشتے نال ہن؟ جی ہاں۔ جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل۔ میں کہیا اے تاں ٻاہروں ہن، اندر کون ہن؟ سبحان اللہ۔ فرشتے تاں ہن ٻاہروں۔ مسجد دے اندر کون ہے؟ وہ آدم پاک تھے، نوح پاک تھے، شیث پاک تھے، ابراہیم پاک تھے، اسماعیل پاک تھے، اسحاق پاک تھے، یعقوب پاک تھے، یوسف پاک تھے، یونس پاک تھے، داؤد پاک تھے، سلیمان پاک تھے، زکریا پاک تھے، یحییٰ پاک تھے، موسیٰ پاک تھے، ہارون پاک تھے، الیسع پاک تھے، دانیال پاک تھے، خضر پاک تھے اور عیسیٰ پاک تھے۔ میں نے کہا وہ نبی زندہ تھے یا مردہ تھے؟ او زندہ نے مردہ؟ آکھے زندہ آکھیں تے تاں مردہ، مردہ آکھاں تے تاں مردہ۔ میں کہیا، آکھے میݙے تے رستے بند تھی ڳئے۔ میں کہیا تھیوں جو توں بند۔ تھیوں جو بند، رستے بند، عقیدہ ہی بند، مسلک ہی بند، ہر بند۔ ہݨ ݙس، مر ڳئے؟ آکھے مر ڳیا۔ میں کہیا مار گھتے تیں، کہیں پاسوں رستہ نہیں چھوڑیا۔ میں کہیا ہݨ سݨ۔ میں کہیا اے ݙسا، او نبی جیڑھے آئے ہن، کفن پائی ودے ہن یا کپڑے؟ کپڑے۔ کپڑے پائی ودے ہن۔ میں کہیا انہاں واسطے کیڑھا درزی لائے دا؟ ساکوں پتہ کائے نہیں۔ میں کہیا اچھا، میں کہیا جیڑھا قبر وچ نکلے ہن کہ قبر مٹی ہٹائی ہے؟ کو۔ میں واپس ڳئے ہن کہ قبر مٹی پئی؟ میں کہیا کو۔ میں کہیا جسم نال آئے ودے ہن یا روح نال؟ اے جسم روح کٹھے ہے۔ میں کہیا ہݨ توں آپ ݙسا، تیݙا مکالا تھئے یا نہیں تھیا؟ اللہ نے ہک نہیں، ݙو نہیں، سارے نوں اٹھا کے نبی دے پچھوں چا کھڑا کیتے، مصطفیٰ نوں امام چا بݨائے، فرمایا تساں مقتدی بݨو، اے تہاݙا امام۔ اے اصول ہی کائنی کہ مقتدی مردہ ہوون تے امام زندہ ہووے، نہیں، امام ہی زندہ ہووے تے مقتدی وی زندہ ہووے، جماعت تھیندی تاں ہے۔ میں کہیا اللہ کوں پتہ کہ 14ویں صدی چ آ کے کتے کلمہ ہی نبی دا پڑھسن، بھونکسن نبی کوں، ایں واسطے پہلے نبیاں کوں اٹھا کے رب نے نبی دے پچھوں کھڑا کر کے فرمایا جݨ مقتدی نہیں مر سڳدے، امام کیویں مر سڳدے؟ جملہ آخری، تقریر ختم۔ سبحان اللہ۔ گھر ونڄ آکھیں، گھر، گھر۔ ہاں، جتھے تیکوں سمجھ آ ونڄے، اتھاں ہی آکھ ݙے۔ اے میری ڳالھ سݨو۔ اے زمین، اے ݙیکھو، تساں اے محفل میلاد کرائی، تمبو محفل میلاد واسطے، سٹیج محفل میلاد واسطے، ساؤنڈ تساں۔ جیلے محفل میلاد ختم تھی ویسی، تمبو کھڑا رہسی؟ محفل میلاد مک ویسی، ساؤنڈ کھڑا رہسی؟ محفل میلاد مک ویسی، سٹیج کھڑا رہسی؟ محفل میلاد مک ویسی، اے کھڑا رہسی؟ بھئی، جس ویلے محفل ختم، ہر شے، ہر شے۔ ہر شے ختم۔ زمین رب نے اپݨے واسطے تے نہ بݨائی ہے، زمین بݨی ہے مصطفیٰ واسطے، آسمان بݨے مصطفیٰ واسطے، اے سارا جہان بݨے مصطفیٰ واسطے۔ اگر نبی مک ڳیا ہوویا، کائنات مک ڳئی ہووے، بدبختا، نبی زندہ ہے۔ اے زمین دا ذرہ ذرہ پیا آہدے نبی زندہ ہے، آسمان دا تارہ تارہ پیا آہدے نبی۔ ساری کائنات گواہی پئی ݙیندی ہے۔ نبی، ان اللہ و ملائکتہ یصلون علی، مردیاں تے درود نہیں ہوندا، زندیاں تے درود ہوندے ہوئے۔ اس واسطے 12 ربیع الاول کوں جلوس وی مناؤ، میلاد وی مناؤ۔ اے سیرت النبی والے کل وی کوڑے ہن، اڄ وی کوڑے ہن۔ میلاد النبی والے کل وی سچے ہن، اڄ وی سچے ہن۔ کیونکہ اساں کچا تعلق نہیں رکھیا، اساں پکا تعلق رکھے۔ اساں اپݨی عقل نال نہیں چلے، اساں حضور دے فرمان نال چلے ہیں۔ اے مولویاں دا عقل ہے، نبی کوں 40 سال بعد منو، نبی دا حکم ہے اول توں گھن کے آخر تک میکوں منو۔ اساں انہاں مولویاں کوں نہیں منݨا، اساں زہرا دے بابے۔ اللہ پاک تہاݙی میری حاضری قبول فرماوے۔ محمد زاہد سعیدی صاحب کولوں ہک سوہݨی جی نعت چھوٹی جی سݨو چا، تے جیب وچ ہتھ اپݨی پاؤ چا، 10، 20، 50، 100 حضور دے غلاماں دی خدمت نہیں کرے۔ شادیاں جو ویندے وے، کھلے پیسے کروا ویندے وے۔ کیوں؟ اگر میراثی جو